کوئٹہ ءِ دمگ ہزار گنجی ءَ ڈاکانہ گلی ءَ سلاہ بندیں مردماں بینک ءِ لٹ ءُ پل کتگ، ڈنگاں 3 کروڑ 28 لکھ کلدار دزی کتگ۔ پولیس ءِ ردا کساس چار سلاہ بندیں مردم شپ ءِ ساعت 2 بجا بینک ءَ پترتگاں۔ پنچ بیپاری گروپس ءَ بلوچستان ءَ ارباں ڈالر ءِ سرمایہ کاری ءِ جار جتگ۔ اے پیش رفت ماڑی منرلز ءُ گلوباکور منرلز ءِ نیام ءَ جوائنٹ وینچر معاہدہ ءَ پد دیما اتکگ۔ بنشون ءِ ردا معاہدہ ءِ ردا گلوباکور منرلز لمیٹڈ بلوچستان ءَ ارباں ڈالر ءِ سرمایہ کاری کنت۔ ٹرین جعفر ایکسپریس ءَ اسپیشل فورسز ءِ واستہ ہاسیں سیکیورٹی ہوار کنگ بوتگ۔ بوگی ءِ سرا مشین گن نصب، سی سی ٹی وی کیمرہ ءُ کمپیوٹرائز سسٹم نصب کنگ بوتگ، جبکہ کیمرہ آپریٹر ءِ واستہ الگ جاہ مختص کنگ بیتگ۔ امریکہ ءِ روتاک واشنگٹن ٹائمز ءَ گوشتگ، سال 2025 ءَ پاکستان ءُ امریکہ ءِ سیادی ءِ آشوبی سال بوتگ۔ اے سال ءَ واشنگٹن ءَ انڈیا ءِ اولی دور ہلاس بوتگ، پاکستان ءَ فوقیت حاصل بیتگ۔ ایشی ءِ بنا مئی ءَ پاکستان ءُ ہندوستان ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب جوڑ بوتگ۔ پاکستان ءِ زرمبادلہ ءِ ذخائر مارچ سال 2022 ءَ پد بلند ترین سطح ءَ سر بوتگ۔ نوکیں اعداد ءُ شمار ءِ ردا مجموعی وڑاں ذخائر 21.1 ارب ڈالر داں سر بیتگ اَنت۔ ایشی ءِ تہا اسٹیٹ بینک ءِ کرا 15.9 ارب ڈالر ہوار اَنت۔ ملک ءِ درآمدی صلاحیت نوں ڈھائی ماہ ءَ چہ گیش بیتگ۔ چاگی ءِ دمگ نوکنجی ءِ نزیک آئل ٹینکر ءُ گاڑی ءِ نیام ءَ ویل پیش اتکگ۔ ویل ءِ آسرا 10 مردم بیران، جبکہ شش مردم ٹپی۔ بیران بیتگیں مردم افغان مہاجرین اَنت، جبکہ ڈرائیور ءِ سیادی چہ تفتان اِنت۔ بیگواہیں مردمانی واستہ جہد کنوکیں وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر بلوچ ءِ جنازہ سوراب ءَ بیتگ۔ آ سوراب ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ آئی ءِ جنازہ ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ ملیر ءَ سید ظہور شاہ ہاشمی ریفرنس لائبریری ءِ چگل دیگ ءُ عظیم دہکان ءِ دزگیری ءِ ہلاپ دمگ ءِ مردماں دگانی سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں نیشنل ہائی وے بازیں کلاک داں بند کتگ۔ صدر مملکت آصف علی زرداری عراق ءِ دارالحکومت بغداد ءَ زیارت مقدسہ ءَ حاضری داتگ۔ امت مسلمہ ءِ امن، اتحاد، سلامتی ءِ واستہ ہاسیں دعا کتگ۔ آئی ءَ حضرت شیخ عبدالقادر جیلانی ءِ مزار ءِ سرا فاتحہ ونتگ۔ شپت کاظمیہ مقدسہ امام موسی الکاظم ءُ امام محمد التقی الجواد ءِ ادیرہ ءِ سرا دعا حاضری کتگ ءُ دعا ونتگ۔ جامشورو کیڈٹ کالج پٹارو ءِ پاسنگ آؤٹ پریڈ ءَ تران کنان ءَ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ورنا راج ءِ باندات اَنت، آئی ءِ کردار سازی ءَ پٹارو ءِ وڑیں ادارہانی جوانیں کردارے۔ آئی ءَ کیڈٹ کالج پٹارو یک جوانیں وانگجاہ قرار داتگ۔ جیکب آباد ءِ نزیک مبینہ ڈگی ءِ ویل پیش اتکگ۔ ڈگی ءِ ویل تھانہ مولاداد ءِ حد ءُ بند قادر پور موڑ ءِ نزیک پیش اتکگ، ہمودا کہ ملزماناں موٹر سائیکل سوار داشتگ ءُ آہاں لٹتگ۔ کراچی ءَ مرگ ءِ گوشت ءِ نہاد یک برے پدا گران بوتگ۔ دو روچ ءِ نیام ءَ یک سیر ءِ نہاد 200 کلدار ءِ گیشی بوتگ۔ 500 ءَ بگر 550 کلدار بہا بیوکیں مرگ ءِ گوشت نوں 750 ءَ بگر 850 کلدار ءَ بہا بیگ ءَ۔ بلوچستان ءِ گوریچانی برزی دمگ ءَ اولی برف گواری بندات بیتگ۔ چرشی ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش بوھگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا ترندیں سارتی سندھ ءُ بلوچستان ءِ تیاب دپی دمگاں سر بیت۔ Army chief and chief of defence forces field marshal Syed عاصم منیر ءَ سعودی عرب ءِ اعلیٰ ترین اعزاز رستگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل عاصم منیر ءَ سعودی عرب ءِ سرکاری تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءَ سعودی وزیر دفاع شہزادہ خالد بن سلمان ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ گھوٹکی ءِ کچہ ءِ دمگ سندھ رینجرز ءُ پولیس ءِ ہواریں کاروائی برجاہیں۔ کاروائی ءَ دو ڈنگ جنگ بوتگ۔ بنشون ءِ ردا ڈنگ چھلو بکرانی ءُ آئی ہمراہ کشگ بوتگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ ایرڈ ایگریکلچر یونیورسٹی راولپنڈی ءِ نودربر ءُ استاد ءَ گوں ہاسیں نشست برجم داشتگ۔ نودربراں گوشتگ، سوشل میڈیا ءِ سرا شنگ بیوکیں مواد ءِ پس منظر، اصل حقائق ءِ زانگ ہژدری۔ شکارپور ءِ خانپور انڈس ہائی وے پارکو ءِ دمگ ءَ مسافر کوچ ءَ موٹر سائیکل ڈک داتگ۔ ویل ءَ موٹر سائیکل سوار دو مردم بیران۔ پولیس ءِ ردا لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنگلہ دیش ءُ ہندوستان ءِ نیام ءَ لینڈ پورٹ پیٹراپول ءِ سرا احتجاج ءِ سبب ءَ الرٹ شنگ کنگ بوتگ۔ بنگلہ دیش ءَ پیٹراپول ءِ نزیک عوام نو مینز لینڈ ءَ داخل بوتگ اَنت۔ غزہ ءَ اسرائیلی فوج جنگ بندی ءِ ہلاپ ورزی برجاہ، تیرگواری ءَ دو فلسطینی شہید۔ درملکی میڈیا ءِ ردا مقبوضہ دمگ ءَ اسرائیلی فوج آپریشن کنان ءَ چک ءَ ہوار دو فلسطینی شہید کتگ۔ دبئی ءَ اے سی سی انڈر 19 ایشیا کپ ءِ فائنل ءَ پاکستان شاندار کارکردگی پیش داشتگ۔ بھارت ءَ 191 رن ءَ چہ پروش داتگ، ٹائٹل وتی نام ءَ کتگ۔ چیف میٹرولوجسٹ سندھ امیر حیدر ءِ گوشگی کہ زکی ءَ چہ کراچی ءِ درجہ حرارت کم بوگ بندات بوتگ، جبکہ دومی روچ ءَ شہر ءَ ہور ءِ ہچ گمان نیست۔ چیف میٹرولوجسٹ سندھ امیر حیدر ءِ ردا گوستگیں روچ ءَ کراچی ءَ مج بوتگ، گوات ءِ رفتار ہم نہ بوتگ۔